Salut tout le monde. Dans cette vidéo, nous allons parler des nombres relatifs. Les nombres هم الأعداد relatifs النسبية. الأعداد النسبية. Jusqu'ici, vous avez reconnu pas mal de nombres. راكم تعرفتوا على مجموعة الأعداد. Par exemple, les nombres entiers. الأعداد الصحيحة naturelle. الأعداد الصحيحة الطبيعية. Les nombres entiers naturels. Comme 0, 1, 2, 3, 4, 5, etc. Et vous avez aussi reconnu les nombres décimaux. تعرفتوا على الأعداد العشرية comme 1,5, 2,8, 9,7. Ce sont des nombres décimaux. الأعداد العشرية. Et vous avez reconnu les nombres الأعداد الآخرين اللي تعرفتوا عليهم هما les nombres fractionnaires. Les nombres fractionnaires. اللي هما الأعداد الكسرية. نعم. Donc, comme 2 sur 3, vous remarquez que c'est comme une quotient de deux nombres entiers. شي خارج ديال عددين صحيحين. تعرفتوا بأن هذا كيتسمى لو نيميراتور البسط لو نيميراتور. وعندنا هنا المقام كيتسمى لو دينوميناتور. Numérateur, dénominateur. Des exemples: 2 sur 3, 5 sur 4, 7 sur 8, etc. Ça, ce sont des nombres que vous avez reconnus au primaire. Maintenant, vous avez des nombres nouveaux qui s'appellent les nombres relatifs. Qu'est-ce que c'est qu'un nombre relatif? On va reconnaître ça par un exemple. L'exemple que nous allons voir, c'est l'exemple de la fin d'un championnat de football. Où 6 équipes avaient le même nombre de points. Ils ont eu le même score de points à la fin du championnat. يعني في نهاية البطولة لقينا بأن الفرق كلها حصلت على نفس عدد النقط. Le même nombre de points. ولكن حنا on a besoin de les classer. نحتاجو باش نرتبوهم. On va les classer. يعني خصنا نعرفو شكون هي la première équipe, deuxième, troisième, quatrième et cinquième et la sixième équipe. Et donc comment on va les classer? كيفاش غنرتبو في هاد الحالة فاش كيحصلوا على نفس عدد النقاط؟ Là on va avoir recours à la différence de but. يعني كنلجؤوا لفارق الأهداف. كاين اللي كيسموه معدل الأهداف. لو جول افيريج بالانجليزيه اللي هو المصطلح المستعمل بزاف في هذا الدومين. دونك اشنو هو هذا فارق الاهداف؟ لا ديفيرونس دو بوت. يعني كنشوفوا لي بوت كي ماركي اي لي بوت كي انكيسي. يعني الاهداف اللي سجلها الفريق والاهداف اللي دخلت عليه. دونك عندنا لي بوت بور، يعني هذه في الصالح ديالو اللي هو ماركاها الفرقه اللي ماركاتها. لي بوت كونتر يعني الاهداف اللي ضدها اللي دخلت عليها. وكنشوفوا هاد لا ديفيرونس اش كتعطينا. دونك فوزافي هنايا عندنا الرجاء البيضاوي لو راسينغ اتليتيك دو كازابلانكا، عندنا الواك الوداد، وعندنا لوزا هي الحسنيه دكاتير، وعندنا الجيش الملكي الفرس زارمي رويال، وعندنا الكاك الكوكب اتليتيك دو مراكش، وعندنا الماس المغرب اتليتيك ديال فاس المغرب الفاسي. نشوفوا لو رجاء دو كازابلانكا. le Raja عندها 18 buts pour وعندها 13 contre. يعني ماركات 18 ودخلت عليها 13. دونك هي عندها هنايا
الوغ بالنسبة لا ديفيرونس كتلاحظوا بأن فارق الأهداف عندنا 5 الأهداف كفرق، ولكن هاد 5 5 ils ont 5 buts de différence. هاد 5 واش اون فافور للرجاء أو لا ماشي اون فافور، يعني واش في صالحها ولا ضدها. إذا عندها 18 اللي هي ديالتها ماركاتها ودخلت عليها دونك عندها 5 دو بلوس، كنقول عندها 5 زايدين، كنقولو بلوس 5. دونك بالنسبة للواك الوداد عندها 21 بوت اللي هي ماركاتها و 22 دخلت عليها، دونك إلا انكيسي 22 بوت إي لا ماركي 21، دونك عندها الفرق ديال 1 بوت ديال واحد. ولكن واش هاد الواحد دو بلوس ولا دو موان، بالزيادة ولا بالنقصان؟ فوالا دونك غنقولو 1 ولكن كنزيدو ليه موان، كنقولو موان 1. بالنسبة للحسنية دكادير عندنا 16 بوت بوغ و عندها 19 كونتر. لا ديفيرونس الفرق هو 3، ولكن واش 3 دو بلوس ولا دو موان؟ دونك عندها تاني فرق العجز ديال موان 3، كنقولو موان 3. Voilà, vous voyez qu'on vient d'utiliser des nombres avec des signes. الجيش الملكي اللي فار 16 بوغ 14 كونتر، دونك عندها العدد داكشي اللي ماركات كثر من داكشي اللي دخل عليها، دونك مزيانة عندها بلوس 2. بالنسبة للكوكب vous avez 23 بوغ 27 كونتر، دونك لا ديفيرونس الفرق عندها شي 4، ولكن 4 ماشي في صالحها، دونك موان 4. بالنسبة للماس ديال فاس، دونك المغرب الفاسي 19 دونك عندو 0. لا ديفيرونس الفرق بين 19 سي 0، دونك ما عندها ني بلوس ني موان. دونك vous voyez là qu'on vient d'utiliser des nombres. Ces nombres-là qu'on vient d'utiliser s'appellent des nombres relatifs. Relatifs parce que ça dépend de la situation. يعني على حسب الوضعية، واش هي في الصالح en faveur ou bien qui n'est pas en faveur. Et donc parfois تيكون عندنا de plus, parfois تيكون عندنا de moins. داكشي يسموا les nombres relatifs. Donc des nombres relatifs, toujours vous remarquez qu'on peut mettre des signes, soit plus, soit moins. La plupart du temps بالنسبة للبلوس ما كيكتبوش كاع، on n'écrit pas, on nomme le signe positif. On dit que ça c'est positif, c'est un nombre positif. Moins 1 c'est un nombre négatif. Moins 3 un nombre négatif. Plus 2 c'est un nombre positif. Moins 4 c'est un nombre négatif. Et 0 c'est un nombre nul et n'est ni négatif ni positif. ماشي positif ماشي négatif. هادو هما les nombres relatifs. Ils se divisent en 2 catégories. On peut maintenant classer هاد les équipes راه باينين. L'équipe اللي غتكون la première équipe هي le رجاء حيت عندها plus 5. المتبوعة باش la deuxième équipe غتكون هي الفار حيت عندها plus 2. La troisième équipe هي المغرب الفاسي 0. و الكاتريام غتكون هي الوداد حيت عندها غير موان 1. والحسنية هي 5 في موان 3. و لا ديرنيير هي الكوكب اللي هي موان 4. دونك on peut mettre هاد لي نومبر هادو في واحد on va le mettre dans un axe. Alors l'axe sera de cette façon. Il est classé du plus petit au plus grand. دونك هو مرتب من الأصغر إلى الأكبر، غادي هكا من هذا الصغير وغادي كنكبرو. Donc on va mettre 0 au milieu ici. Alors pour les nombres positifs on va les mettre de ce côté là. غنديرو هنا الأعداد الموجبة، كنقولو les nombres positifs 1 2 3 4 5 etc. Donc بالنسبة للكوتي اوبوزي في الجهة المقابلة غنديرو لي نومبر نيجاتيف. دونك إلا خدينا موان 1 دونك 1 لوبوزي ديالو هو موان 1. 2 لوبوزي ديالو هو موان 2. موان 3 موان 4 موان 5. Vous remarquez que chaque nombre positif a un opposé في l'autre côté. كل عدد موجب عنده المقابل ديالو.
لوبوزي ديالو. وكتلاحظوا بان هاد لوبوزي عنده واحد الخاصيه، لا ديستونس كي سيبار هاد باغ اكزومبل من 0 حتى لواحد، هاد المسافه هادي هي نفس المسافه من 0 حتى لموان 1. عاوتاني هاد لا ديستونس بين 0 و 2 هي لا ميم ديستونس اونتر 0 et موان 2. دونك بحال متقابل معاه لوبوزي. اون دي كو موان 2 est l'opposé de 2. نكتبوها هنا، موان 2 est l'opposé de 2. Moins 3 est l'opposé de 3. Et ainsi de suite. Alors ces nombres-là, on les appelle les nombres relatifs. هادو هما اللي كيتسموا les nombres relatifs. Alors les nombres relatifs, soit يكونوا positifs, soit يكونوا négatifs. Vous voyez maintenant هاد les équipes ديالنا إلا بغينا نرتبو راه غيبان لك شكون إلا بغينا نعاودو هداك الترتيب في هاد لاكس هذا، في هاد المحور. كتلاحظوا لو رجا هي كاينه هنا 5 بلس 5، دونك هنايا بلس 5. دونك نديرو هنايا الراكا هي هنايا الرجا. الوغ الوداد كاينه في موان 1، دونك هنايا وداد هي موان 1. الحسنيه في موان 3، دونك هنايا. الجيش الملكي فار بلس 2، يعني هي بلس 2 بوزيتيف هنا. لو كوكب دو مراكش دونك موان 4، دونك هي كاينه هنا. الماس المغرب الفاسي في الزيرو، دونك هنايا الماس. دونك فوالا فو فويي لوردر ديال لي زيكيب. لو كلاسمون هو الترتيب، حيت هنا من الصغير للكبير. دونك الكبير اللي عنده بزاف اللي مزيان هو لو راجا دو كازابلانكا. دوزيام هي الجيش الملكي، طروازيام المغرب الفاسي، الكاتريام الوداد، السانكيام الحسنيه، اي سيزيام هي الكوكب ديال مراكش. دونك هاد لي نومبر غولاتيف كيكونوا دي نومبر اللي هما بوزيتيف ولا négatifs. Autre exemple d'utilisation des nombres relatifs, vous le voyez dans le thermomètre, le mihrar. Il y a des températures, parfois des températures très chaudes, très élevées, mais qui ont la chaleur, mais qui ont le froid, qui ont la température baisse, très baisse. Donc, تكون درجة الحرارة منخفضة. دونك بحال دابا هنايا المحرار تنقولو إلا وصل هنا نقولو إلا لا تمبيراتور هي 20 دوغري سيلسيوس. هادي وحدة ديال السيلسيوس. السيلسيوس نسبة لداك العالم اللي سماه السيلسيوس، دوغري سيلسيوس درجة سيلسيوس. دونك فاش كيكون عندنا بلس 20 كنكتبو غير 20، ما كنقولوش بلس 20، اون ايكري جوست 20 دوغري سيلسيوس. اي سي لا تمبيراتور باس يعني كتنخفض وصلت مثلا لهنا. دونك إلا وصلت لا تمبيراتور لهاد المكان هذا تنقولو أننا عندنا موان 10، كنكتبو موان 10 دوغري سيلسيوس. إلا كانت باردة بزاف تري فخوا كنقولو باغ اكزومبل وصلت لموان 35 دوغري سيلسيوس. Voilà, donc parfois tu te positif, parfois négatif, على حسب la température. Donc ça c'est un autre exemple d'utilisation. On va voir d'autres exemples. Alors voici un autre exemple. Alors cette fois-ci on va voir l'exemple d'un garçon, Rachid, qui joue aux billes. Et dans le jeu de billes on peut gagner des billes, on peut perdre. يعني في هاد اللعبة ديال الكولال ديال البي تقدر تربح تقدر تخسر. الو نشوفو واحد 7 جوغ، واحد 7 ايام دوزها رشيد في هاد لو جو دو بي، نشوفو لي ريزولطا النتائج ديالو. الوغ بروميي جوغ النهار الاول بي غاني يعني لي بي اللي ربح، هنا بي بيردو يعني البي اللي خسر داك النهار. الوغ النهار الاول لو بروميي جوغ إلا غانيي 7 بي إلا بيردو 10 يعني ربح 7 وخسر 10. دونك واش هو عنده ان غان ولا اون بيرت، واش عنده الربح ولا عنده الخساره.
Voilà, donc on peut dire qu'il a une perte parce que le nombre de billes perdus est plus grand que le nombre de billes gagnés. Donc, في هذه الحالة كنقولو عنده moins 3 في لو ريزولتا، يعني عنده عجز ولا نقص ديال moins 3 لأنه خاسر، لأنه يلاه ربح 7 ولكن خاسر 10. دونك الفرق لا ديفيرونس هي هاديك moins 3. دونك بالنسبة للدوزيام جور، بالنسبة للدوزيام جور غنخليكم دابا توقفوا الفيديو، mettez la vidéo en pause et essayez de remplir ce tableau tout seul. Donc, deuxième jour, il a gagné 12, elle a perdu 3. Donc, là, il a un gain, un الربح اللي هو 9, plus 9. Vous pouvez mettre plus gain, on peut le mettre comme on ne peut pas le mettre. Alors, la plupart du temps, ما كنكتبوهاش، كاينة plus 9. Donc, le résultat, il est positif. Troisième jour, il a gagné 25 et il n'a perdu que 18. Donc là aussi, il a un gain, عنده الربح اللي هو plus 7. Donc le résultat est positif, النتيجة موجبة. Le quatrième jour, il a gagné 20 mais il a perdu 30. خسر 30 وربح 20 ولكن خسر 30. دونك عنده هنا هاد المرة اون بيرت، خسارة ديال شحال؟ كنكتبو الخسارة موان 10 باسكو لا ديفيرونس الفرق بين 30 و 20 هو 10. دونك ولكن هي دي خسارة، كنقولو سي اون بيرت. لا اون ايكري موان 10. لو سانكيام جور il a gagné 5 mais il a perdu 19. دونك تاني عندو لا بيرت اللي هي موان 14. Le sixième jour, elle a gagné 8, elle a perdu 8. Donc, non, nul. Le résultat est nul. Donc, 0. ما ربح ما خسر. بالنسبة le septième jour, il n'a rien gagné. Aucune bille. Donc, 0. Mais il a perdu. ولكن خسر 6. Donc, عنده la perte ديال moins 6. Voilà, ce sont les résultats. Des fois, des résultats qui comptent positifs, comme 9, 7. Parfois, le résultat négatif, moins 3, moins 10, moins 4. Voilà un autre exemple d'utilisation des nombres relatifs. Une autre chose que vous devez retenir sur les nombres relatifs, c'est qu'il n'y a pas seulement des entiers relatifs. Ici, vous avez 1, son opposé c'est moins 1, le 2, son opposé c'est moins 2, 3, son opposé c'est moins 3. Tous ces nombres-là sont des entiers. كيكونوا هادو أعداد صحيحة. كنقولوا أعداد صحيحة نسبية parce que فيهم le positif ou فيهم le négatif. La même chose, on peut avoir aussi des nombres décimaux relatifs. Voilà, comme si je vous dis par exemple 1,5. 1,5. Ici, 1,5. Elle est au milieu de 1 et 2. Alors, l'opposé de 1,5, elle doit être entre moins 1 et moins 2, parce que 1,5 se trouve au milieu de 1, entre 1 et 2. Alors, son opposé, ça veut dire le négatif, doit être entre moins 1 et moins 2. Ça veut dire, on va le mettre ici, moins 1,5. Et vous voyez qu'on a aussi des nombres décimaux relatifs. On peut avoir même, par exemple, ici, vous avez un nombre fractionnaire, 2 sur 3. 2 sur 3. Ça, c'est un nombre fractionnaire. Il se trouve entre 0 et 1. Alors, son opposé va être ici, entre 0 et moins 1, et qui a la même distance, qui les sépare de 0. يعني هذا العدد الكسري عنده المقابل ديالو، لوبوزي ديالو اللي خصو يكون بعيد بنفس المسافة على الصفر. هذه المسافة هذه دونك غتكون هنا. دونك هنا خصني نديرو موان 2 sur 3. Donc, les nombres relatifs, فيهم les entiers relatifs, ou les nombres décimaux relatifs, ou les nombres fractionnaires تهما relatifs. Tout ce genre de nombres, ils ont toujours un opposé. Chaque nombre ici positif,
et là, son opposé de l'autre côté qui est négatif.